رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو، یعین ذا الحاجة الملہوف، تنگ و مانگیشتگیں مردم مدد کنن۔ انچیں مردمے بے وسیں کہ جاہے گرفتاریں، مردمی دستا گرفتاریں، حالتی دستا گرفتاریں، مصیبتی و مشکلی تہا گرفتاریں، برو ہمشی دستا بگیر۔ اگر پہ زبان آئی کارے شر بوت کن، وتی زبان کار بگی۔ دو گام ہمراہی اگر آئی درد دوا بی، دو گام گناہی ہور و ہمراہ ہم بی۔ اللہ اکبر۔ قالوا فإن لم يجد، عرض کنگ بوت کہ یا رسول اللہ، اگر مردمارا اشی ہم وس و توان نیست تو ای پیمیں کارے ہم چہ آئی دستا بوتی نہ کو، انچی بزگ و بے وسی انت۔ قال فليعمل بالمعروف وليمسك عن الشر فإنها له صدقة۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چی پشت گپتہ کہ بیانی بکن؟ و کجام کار کنگی انت امت آرا کہ اللہ رسول آرا پیش نداشتہ؟ کنگی کاری بلے آئی نزانتہ، بزانتی نی کرتی۔ ہچ چیز پشت نگہتہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم۔ چہ اللہ گورا ہرچی کہ کنگی کار انت او مسلمان پہ من و پر تو، اللہ رسول صلی اللہ علیہ وسلم امت را ہیل داتگا۔ اے اللہ کلام و آئی تشریح، رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارک فرمان و در رندانک۔ و ما شما یک روایت پیسر ونتت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ ہر انسانی ہر روچ کہ صحب بی پرائی، صحبا کہ بنگیج کن، آئی 360 بوگ و بند کہ بدنے گنتی، پہ ہر یک بند و بوگی یک صدقہ یار کنگی۔ عجیب ہے۔